من رضا گویف هستم. تا سن 19 سالگیم با زبان مادری تاجیکی پورا صحبت کردن نمیتوانستم. وقتی که در مکتب و یا بین دوستان و اطرافان با زبان ادبی تاجیکی صحبت میکردم از آن شرمم میآمد. شاید از آن میترسیدم که دوستان و همسیفان و اطرافان من را مسخره خواهند کرد. این گونه جوانان تاجیک با مثل من زیادند که شرم دارند تا که با زبان ادبی تاجیکی صحبت کنند. در اول من فکر میکردم که یگان چیزی بد نیست، چون که با هر یک شخص وا میخوردم از 101 کسی آنها با زبان تاجیکی پورا صحبت میکرد و خلاص، در حالی که آنها شهروند کشوری هستند که نام دارد تاجیکستان و زبان دولتی و رسمی تاجیکی است و آنها در این کشور تولد شدند و به وایه رسیدند. تماشابینان محترم، لطفا فکر نکنید که من درباره لهجه‌های منطقه صحبت کرده ایستادم. گپ درباره آمیخته‌شوی زبان مادریمان است. زبان تاجیکی این زبان اجدادانمان است. این زبان سینا است، زبان رودکی است، زبان عینی است، زبان من است و زبان شما است. با هر یک شخص صحبت میکردم آنها زبان تاجیکی را با دو زبان دیگر عربی و روسی آمیخته میکردند. خوب توضیح گفته میتوانی که ما در گذشته با این دو ملت ها زندگی کردیم. تو مثال آورده میتوانی که کلمه اقتباسی چی و تو باز گفته میتوانی که زبان معاشرت بین مردم در آسیای مرکزی زبان روسی است و باز تو علاوه کرده میتوانی که 96% اهالی کشور ما پیروی دین اسلام است و تو باز گفته میتوانی که ماده دوم کنستیتوسیا هر یک شهروند یا اینکه هر یک ملتایی که در حدود کشور زندگی دارند حقوق دارند که با زبان مادریشان آزادانه صحبت کنند. بله، من قبول دارم تمام مثالایی که تو آوردی، اما مشکلی در آن نیست. مشکلی در حال به میان میاد که دیگر زبان‌ها با زبان ما آمیخته میشوند و تو دیگر زبان خود را فراموش میکنی. انا همین زبان ما را در جسم ملت نمایش میدهد در جهان. زبانی که 3000 سال تاریخ را در خود گره میزند. این زبان 100-200 ساله نه. این زبان خیلی قدیم، چون که زبان خیلی پخته. بیاید اول درباره آمیخته کردن زبان تاجیکی با زبان روسی صحبت کنیم. نه دو زبان را آمیخته کرده یک زبان دیگر ساختن. برای مثال در مکتب، در قد کوچه، در شبکه‌های اجتماعی، اینستاگرام، فیسبوک، یوتیوب، آدم‌ها وقتی صحبت میکنن با زبان سینا، با زبان فردوسی، با زبان عینی، با زبان من و شما، آنها علاوه میکنن دیگر زبان‌ها را. برای مثال اوجه ما آمدم، چوکدی ردنوی جان، همه صدای، همه نشتیگای. چوکدی ردنوی جان، همین کلمه چی معنا دارد؟ چوکدی ردنوی جان. خب چوکدی معنای من چی کار کردم، یا اینکه سلامتی من چی خیلی است، یا اینکه احوال من چی خیلی است، یا اینکه ردنوی این کلمه روسی است و جان علاوه شده است تاجیکی. چوکدی ردنوی جان. این مثال. یعنی حاضر تو گپ زده میتونی که هی ریزو این یکون مشکلی نیست. البته که این مشکلی است. چرا؟ چون ما آهسته آهسته زبان رو از دست میتیم اگر کمی رفتن گیرد. برای مثال ما چگونه در اول نوار گفتم من تا سن 19 سالگی هم شرم داشتم تا که با زبان تاجیکی صحبت کنم. تاجیکی ادبی رو در نظر دارم. برای مثال اگر که روی در مکتب گپ زنی که صبح بخیر همسینفان عزیز، من رضا گویف هستم و شادم که شما رو امروز میبینم. میدونی چی گپ میشود؟ آنها با تو خنده میکنن، تو رو مسخره میکنن. اتبو کی تو ادبی گپ زدستی، چیکار کردستی؟ نه شاید که این من هستم یا که شاید شما هم باشید. اگر باشید لطفا در شرح نویسید که آیا با این گونه مشکلی شما باره هم برخورد کرده اید یا که برخورد آمده اید. هر یک شهروند حقوق دارد با زبان مادری خود صحبت کند. بیا گیریم که تو زبان روسی رو میدونی، شهروند تاجیکستان هستی، اما تو نمیتونی با زبان تاجیکی صحبت کردن. از تو خواهش کرده می شود که وقتی که نمیتوانی با زبان تاجیکی صحبت کردن، تنها با زبان روسی صحبت کن. ما احترام داریم. خب یا اینکه اگر که با زبان تاجیکی صحبت میکنی لطفاً کلمه‌های روسی رو آمیخته نکن، کلمه‌های انگلیسی رو آمیخته نکن، کلمه‌های عربی رو آمیخته نکن، چون که الکی تو زبان رو آمیخته کرده ایستی. دوست گفتم میتونی که هی ریزا زبان میتواند که انکشاف یابد. البته انکشاف مییابد زبان، اما در حالی که ما توانیم همون کلمه رو ترجمه کنیم، در حالی که ما توانیم آنها رو یعنی فهمیم که این کلمه ما با زبان تاجیکی ما چی معنا دارد، چرا ما آنها رو بیاریم و با دیگر زبان‌ها گپ زنیم؟
хуб този гуфта метавонед ки мо дар собиқи иттиҳоди шӯравӣ зиндагӣ кардем солҳои сол ҳатто қариби як аср бале аммо вай дар гузашта буд айни замон ин замони нав аст замони комилан дигар аст боре ҳам шумо бо ҳамин эрониҳо ва афғонҳо суҳбат кардед чӣ гуна бо забони тоҷикӣ бо забони форсӣ зебо афсонавӣ суҳбат мекунанд ман дар ҳақиқат ки якчанд дӯстои эрониву афғониам дорам ки ман бо онҳо бо тариқи шабакаҳои иҷтимоӣ суҳбат мекардам дар гузашта айни замонам бо якчанди онҳо суҳбат мекунам вақте онҳо бо забони ҳамин форсӣ суҳбат мекунанд ман дар ҳақиқат ҳаловат мебарам ин зебост ин афсонавӣ аст вақте забони худро дорӣ бале онҳо якчанд калимаҳои арабиро илова мекунанд аммо на ин ки ба мисли мо барои мисол мо уже қариб ки рафтум уже дер шид ҳай ҷои мара зайнид ки брат чо кади братҷон чо кади ризо брат ҳамат ништиягай бале аммо ин гуна ба мисли мо нестам ваё дар ҳақиқат ки агар ки ягон дӯстони форсизабон надошта бошед як бор бо ваё ягон дӯст кобед дар шабакаҳои иҷтимоӣ бо ваё суҳбат кунед ва шумо мефаҳмед ки чӣ гуна забони мо зебо асту афсонавӣ аст дар ҳақиқат ки дар бораи дуюмин забоне ки ман мехоҳам суҳбат кардан ин забони арабӣ аст ки мо як умр омехта мекунем ин забонро бо забони тоҷикӣ ва бале тоз гуфта метавонӣ ки ҳей ризо мо дар гузашта бо арабҳо зиндагӣ кардем бале ту ин чиз гуфта метавонӣ ки инро мо қабул дорем ки мо бо ё зиндагӣ кардем дар асл бо ё хушон омаданд моро ғорат карданд маҷбуранд ҳама чизро аз байн бурданд агар ки таърихро хонӣ нахонда бошӣ як бо варақ зан аз ои фактҳо ман баҳои 5 дорам аз таърих дар атеста ҳар як касро дар хонаҳои тоҷикон ё ин ки дар ҳамун давр замона буданд форсҳо гузоштанд ва мо динро қабул кардем ва мо айни замон то бо забони арабӣ якчанд калимо суҳбат мекунем хоб барои мисол ба ҷои он ки гап зани ки ту беҳтаринӣ чӣ мешавад яъне бисёрро мебинӣ дар шабакаҳои иҷтимоӣ мошоаллоҳ брат ту зурӣ нигоҳ кун мошоаллоҳ брат ту зурӣ ту не ту зурӣ дар ин ҷумла тоҷикӣ нест ин ҷумла ин форсӣ нест ин арабӣ омада русӣ омада зурӣ ам наменоги чӣ кадом калима аст яъне бинед ба ҷои мисол мошоаллоҳ гап зан беҳтарини ту бародар ё ки дӯсти азиз ту дар ҳақиқат ки беҳтарин ҳастӣ ва ё ки дигари мисоле ки ман оварда метавонам вақте ки ягон кас мепурсед чӣ хел ҳастед шумо ва мегӯям ки алҳамдулиллоҳ ман соз ту чӣ хел ё ки алҳамдулиллоҳ ман созам хеле тенҷӣ брат мисол ин гуна ҷавобҳо медиҳанд ба ҷои мисол алҳамдулиллоҳ гуфтан ту метавонӣ истифода бари авай ба забони тоҷикӣ тарҷума кунӣ шукри худо яъне сипос ба худои ягона метавонӣ ки мисол тарҷума кунӣ ва гап занӣ ва чаро ман ин гапҳоро гуфта истодам чунки забон ин муҳим аст забон бояд аз байн наравад ин забони маву ту забони синаву забони фирдавсист хоб ва вақте ки ин гуна калимаро илова кардан мегирӣ қувваҳои беруна илова мешавад ва пас он дигар забон аз байн меравад забон ин муқаддастарин чиз аст барои ҳамаи кишварҳо агар ки хоҳӣ ягон кишварро нобуд кунӣ ту бояд аввал забони вайро аз байн барӣ ва дигар оҳиста ҳамаи чиз аз байн меравад барои мисол эфиопияро бинем як бор ягона кишвари африқоӣ аст ки боре ҳам ба вайҳо барои забону барои санъату барои дину барои миллат вайҳо ҷон бохтанд ва ягона кишвари африқоӣ аст ки дар таги дасти ягон абарқудратон зиндагӣ накард аз африқо ва ин эфиопия аст хоб ва ин кишвар низ мо фахр мекунад аз он ки вайҳо забон доранд аз он ки вайҳо ҳарф доранд аз он ки вайҳо дини худшона доранд аз он ки вайҳо барои мисол ҳаргиз дар таги дасти арабҳо набуданд британия натонист вайҳора мағлуб кунад дар таърих ё ин ки ягон абарқудрати дигар фаронса ҳам наомад ки вайҳора дар таги даст ён гирад як умр вайҳо ҷанг дидану ин чизҳоро бо худ гирифтанд яъне ин муҳим аст барои ҳар як давлат ман зиёда аз 8 давлат рафтам ва дар ин 8 давлат бисёр чизҳоро омӯхтам ва сайёҳат ин одамро иваз мекунад одамро ҷаҳонбинӣ инсонро иваз мекунад ва барои мисол ҳамин соли ки ҳозир дорем 2023 моҳои март апрел ман ба подшоҳии Белгия рафтам ба Брюссел барои ҳамагӣ 4 рӯз хоб ва дар ин Брюссел дар ин пойтахти Белгия ё ин ки Белжик ба забони иронӣ дар ин кишвар 3 забони расмӣ аст забони фаронсавӣ забони олмонӣ ва забони ҳолландӣ 3 забони расмӣ аст дар кишвари мо забони тоҷикӣ забони расмӣ аст забони русӣ забони расмӣ нест забони арабӣ забони расмӣ нест инҳо яъне ту ҳамчун агар ки биё гирем рус бошӣ ту худ дорӣ бо забони худ суҳбат кунӣ мушкил нест
و اما در بلژیا آنها هرگز زبان آلمانی را با زبان هلندی یک جای نمیکنند یا اینکه زبان فرانسوی را با زبان هلندی و آلمانی یک جای نمیکنند. وقتی که باید صحبت میکنن اول میپرسن کدام زبان. وقتی که میخوای صحبت کردن و وقتی که تو رو میبینن میپرسن با کدام زبان میخوای صحبت کردن. اگر آلمانی گپ زنی با آلمانی صحبت میکنن با تو، فرانسوی با فرانسوی. این افسانه‌ای است چگونه آنها سه زبان رو رسمی کردن در کشور و همه احترام دارد به هر سه زبان. ما باید به همه زبان ها احترام داشته باشیم و خصوصا به زبان خودمان تاجیکی، تاجیکانه، فارسی. دیگری مثال، سال 2019 من به لهستان اومده بودم کورسی اول، کودکی 17-18 ساله. خب و در این وقت که من زبان لهستانی رو نمیدونستم، تنها زبان انگلیسی رو میدونستم و روسی رو البته در اون وقت. و وقتی که در مغازه، یک مغازه نام دارد ژابکا، اگر کدامی در لهستان باشد، این مغازه مشهور است، مغازه نه سوپرمارکت است و این مغازه های خرد هستند. و وقتی که من هات داگ خریداری کردم، پس اون وای صحبت پس اون من گفتم که وقتی پرداخت کردن مبلغ اومد، من گفتم که کارت پلیز، یعنی با جای کارتا یا که همون صورت کارت، با جای کش یا که پول کاغذی، من گفتم که میخوام با کارت پرداخت کنم. این رو با زبان انگلیسی گفتم و وای خانومی که در سودا بود یا که در سر انا مغازه بود با من گفت، وای فهمید که من این لهستانی رو نمیفهمم اما من کم کم میفهمیدم در وقت. با من گفت که یستش پولسکا موو پا پولسکو. این چی ترجمه دارد؟ ترجمهش اون است که در لهستان هستی با زبان لهستانی صحبت کن. و این در حقیقت که به من سخت رسید. من گفتم که واو این مردم در حقیقت که خب ملتچی هستند، آدما رو بد میبینن، ریسیست دیگرها در اون وقت البته. و به خانه برگشتم و فکر کردم که همین جمله‌ای که همون خانم به من گفت در حقیقت که چی معنا دارد. بیایید بیا به جای وای خود رو گذاریم. خب البته 50% این راست است که وای خطا بود، 50% دیگر وای راست است که وای خطا نبود. برای مثال بله در این کشورها، مثال در کشورهای اروپایی بسیار یعنی سیاحان، اگر که من سیاح باشم خب با من اجازت است که با زبان انگلیسی صحبت کنم یا که با دیگر زبان‌ها، چون که من شاید که برای یک هفته بیام یا که برای 3 ماه. اما اگر که تو برای مدت خیلی زیاد باشی در این کشور، تو باید شاید این زبان را آموزی. این حتمی است. این باید استاندارد باشد برای آموختن اگر خواهی زندگی کردن در این کشور. همین خیلم با خارجیانی که در کشور ما زندگی میکنند. برای مثال ریزا اگر که در مغازه کار کند و یک دوست افریقایی رو بیند که در کشور ما زندگی میکند سالهای سال و همه وقت آید و با زبان انگلیسی صحبت کند و رود و حرکت نکند که زبان ما رو آموزد، حرکت نکند که روز بخیر گوید، حرکت نکند که شام بخیر گوید، وای در جامعه ما لازم نیست. چون که وای میخواهد قسم جامعه بودن، وای باید که زبان ما را احترام کند و آموزد، حرف ما را با زبان ما صحبت کند، چون که این کشور ماست، این زبان ماست. و انا همین خیلم همون خانم این گونه فکرها در فکری وای بود. سببی که وای گفت که تو در لهستان هستی باید که با زبان لهستانی صحبت کنی وای معنای دارد. چون که وقتی که من در این کشور زندگی میکنم برای 4 سال، برای سال 5 سال است، اگر که من زبان آنها رو ندونم، با آنها با زبان خودشون صحبت نکنم، با اول این وای بر حال من که در طول 5 سال باید صحبت نکردم برای مثال و یا 100% راستن، یعنی این کاری خوب نیست. برای مثال تو هم اگر این زمان در آلمان هستی، در بریتانیا هستی یا که در روسیه هستی یا حتی در تاجیکستان هستی، زبان رسمی همون کشور رو آموز. چون که بجز آن که امکانیت های افسانوی است بعد از آموختن این زبان ها، دیگر اینکه این عیب است اگر تو ندونی زبان رسمی این کشور رو. برای مثال در تاجیکستان هستی، تو باید زبان تاجیکی رو به درجه بلند صحبت کنی. نه بس که تو شهروند عادی هستی، نه بس که در مکتب معلم هستی، یعنی این حتمی باید باشد. یا اینکه چگونه که برای مثال در روسیه اگر در روسیه باشی، یک وقتا بسیار از مردم دوستان ما منالیدن که در روسیه ما رو بد میبینن، خب ما با زبانی باید صحبت کردن نمیتونیم، روسیه یا روس که دیگر ها. و بله از یک روایه رو باید فهمم. من نمیگم 100% از شما خوش میکنه که فکر نکنید که من 100% بر طرفدار آنها، نه، 50-50 تو باید وضعیت هر یک شخص رو فهمی. اما اگر زبانی وای رو آموزی بد چی میشه؟ این زیباست. برای مثال اگر در روسیه و زبان روسیه دانی
афсонавӣ зиндагиро иваз мекунад, дӯстои зиёд пайдо мекунӣ, имкониятҳо зиёд мешаванд. Ёки дар Амрико инглисиро донӣ, вау. ё ин ки дар Тоҷикистон забони тоҷикиро ба дараҷаи кайҳонӣ донӣ, ин дига аст. Сабабе ки ман ин наворо кардам он аст ки дар ин канал ман дар бораи забономӯзӣ суҳбат мекунам ва забон ин муҳимтарин мавзӯъ аст барои ман. خب تو گفتم میتونم که هی ریزا خب فهمیدیم که چرا زبان آموزی مهم است و ما باید زبان را دانیم و آموزیم احترام کنیم. چگونه زبان را آموزیم؟ توضیح گفتم میتونم چگونه زبان توجیه را آموزیم؟ جواب من همه وقت یک خیلی است. برای مثال اگر نوارهای درباره زبان آموزی تماشا کرده باشید در کانال من، یک امر من میگویم که با آدمان صحبت کنید که آنها با آن همان زبان به درجه افسانوی صحبت میکنند. برای مثال اگر شما ببینید من یک امر نوارهای کتابخوان را در تماشا میکنم و دربارش صحبت میکنم، چون که در این گونه شبکه‌ها، در این گونه جامعه یوتیوبی اینترنتی، این انسان‌ها با زبان افسانوی تاجیکی صحبت میکنن، یعنی با زبان ادبی صحبت میکنن که این از زبان ما. سببی که من دیگر نوارهای یوتیوب رو تماشا نمیکنم و دیگر تاجیکان رو تماشا نمیکنم اون است که با من حتی همین فیلم‌های تاجیکی با من پسند نیست طرزی که آنها صحبت میکنن. یعنی زبان تاجیکی را کاملا احترام نمیکنن وایها. اوجه ما شیشتم اینم جدا دا بمر دا بالدیسا. یعنی این گونه چیزا با من پسند نیست، در حقیقت خوش میکنم. فکر نکنید که من بد نبینم این آدمانو، من با شخصیت آنها کاری ندارم. وایها شاید که خاکساتری انسان باشن، اما فکت دلیل پروای خاکساریت رو ندارد. فکت و دلیل میگوید که تو زبان رو نااحترامی کردی. من هم از آن جمله نوارهای سالهای 2020 رو بینید، سالهای پیش رو بینید، من همین مشکلی رو داشتم و من فکر میکردم که این یگان جای بدی ندارد. اگر که من یک چند کراچی یک چند کلمه روسی رو علاوه کنم، اگر این یگان جای بدی ندارد، من فکر میکردم. اما طولی 2-3 سال اخیر این آهسته برای مثال هر یک آدم وقتی که درون جایگاه میرود خواب رفتنی میشود، انا همون یک چیز دیگه وجدان، ناموس، یک چیز در داخلش هست که با وی میگوید که آیا همین روز آدمی خوب است یا که آدمی بد. در حالی که آدمانی بیرون تو رو نگوین، اگر مثلا دوستا و همسایه و پدر و مادر هم نگه که تو بچه‌م بد هستی، انا همون ناموس تو رو میگم چون وی در داخل تو است. و بله، یعنی من خواب میرفتم، برای مثال میگفتم که من نوار ایجاد میکنم در یوتیوب، نوارهای من رو زیاده 100 کس تماشا میکنند. همین 100 کس چی قیمتی میگیرد؟ اگر که من زبان تاجیکی رو نااحترامی کنم، در حالی که این اولین درجه است برای ویدیو بلاگر شدن یا اینکه ویدیو ساز و ایجادکار بودن، ایجادکار آدمی جامعه بودن، این اول از زبان آغاز میگردد. یعنی تو باید زبانی اول صحبت کرده توانی. خب بیاید من با شما یک از شعرها رو خوانم که از وب صفحه www.doniju.net هست و بهترین وب صفحه تاجیکی است و دیگری وب صفحه‌ای که من با شما توصیه میدم این وب صفحه کمیته زبان است که آنها نیز بسیار از معلومات‌های زیبا دارند درباره گراماتیک دیگری. از روی فکت و دلایل ها گیریم. من این زمان که با ایجادکاری سر و کار دارم، خصوصا برای تاجیکان و تاجیکانه و تاجیکی، من با این وب صفحه کمیته زبان زود میرم و میایم و بله این صفحه رو من با شما توصیه میدم. اما بیاید من با شما شعر خوانم درباره زبان. خب اون که بفروشد زبان مادرش هم تواند خاک میهن را فروخت. آن که بفروشد زبان مادرش هم تواند خاک میهن را فروخت. خوب فکر کنید چی معنی دارن این دو جمله ها. آن که توف سازد برای ملتش هم بخواهد خلق خود با تیر دوخت. آن که توف سازد برای ملتش هم بخواهد خلق خود با تیر دوخت. این بود 4 جمله که جمله ضرباور دندان شکن درباره زبان مادری. دوام یعنی شعر رو شما میتوانید در وب صفحه www.doniju.net خوانید و این وب صفحه افسانه‌ای است. درباره جامعه یا اینکه برنامه‌های کتابخوان و برنامه‌های لازمه صحبت کردیم. دوم این است که تو میتوانی که زبان تاجیکی را با درجه ادبی آموزی، این کتاب خواندن است. کتاب خوان، فیلم‌های گذشته تاجیکی را یک بار تماشا کن. این متخصصان در حقیقت با زبان زیبای تاجیکی صحبت میکنن، اما فیلم‌های نه من برای من کاملا فیلم‌های تاجیکی رو تماشا نمیکنم. اما اگر من فیلم تماشا کنم مقصدم یک است، آموختن زبان. اگر که اسپانی باشد فقط اسپانی رو تماشا میکنم با زبان
اسپانی، در حالی که من این زمان نمیفهمم 100% که اونها چی میگوین، اما برای گوش کنی، برای شنوایی این یاری میدهد. اون که زبان انگلیسی، زبان روسی یا اینکه زبان لهستانی، کدام زبانی رو که آموزم اگر یا اینکه تکرار کنم، میخوام اول با تماشای فیلم ها آغاز کنم، با تماشای همین نوارها. او کدام نوار رو تماشا میکنی مهم است، کی رو تماشا میکنی مهم است و کی رو گوش میکنی مهم است. در همه چی، در زباندانی و در کلانشوی و چگونه شخصیت بودن تو. و سومین توصیه که من میخوام دادن با زبان تاجیک آموزان آن است که این دکل دارد با برنامه‌سازان. برای مثال اگر برنامه‌ساز باشی و یکم وب صفحه سازی که در این وب صفحه مشتری های این وب صفحه یا اینکه استفاده برندگان این وب صفحه تاجیکان هستند، از تو خواهش کرده میشود که با زبان تاجیکی زیبا با زبان ادبی تاجیکی نویسید همون حرف‌ها رو. خب در اینجا بچق، در اینجا نه، در اینجا زیر کن. و بله، یعنی اگر که وب صفحه با زبان تاجیکی باشن که حتی تو میخوای که برای مثال با دیگر آدما همکاری کنی، یگان مقاله مینویسی یا که یگان ویدیو ایجاد میکنی، با زبان تاجیکی ایجاد کن. بله، تشکر زیاد که نوار رو تماشا کردید و امیدوارم که از تماشای نوار قیمت گرفتید. اگر که قیمت گرفته باشید تگمه مقبول رو زیر کنید و اگر که من همین روی من با شما پسند باشد، طرز صحبت من با شما پسند باشد، از نوارهای من شما قیمت میگیرید، لطفاً با کانال من ابونه شوید. آخر من نقشه دارم که تا آخر سال 1000 ابونه چی جمع آوری کنم در این کانال. نه این آرزو و مقصد من در همین سال است. و بله، امیدوارم که دوستان آنلاینی ما ابونه میشوند و میتوانیم که یک جامعه زیبای تاجیکانه، زبان تاجیکی فارسی سازیم و با همه شما روزی خوب. خیر. هر کی دارد در جهان گم کرده، در زمین و در زمان گم کرده، این نشان گم کرده و دیگری خویشتن را بی نشان گم کرده. این یکی بخت جوان گم کرده است، دیگری گنج روان گم کرده است. این یکی گر نیمی نان گم کرده است، دیگری نیمی جهان گم کرده است. این یکی جان و جگر گم کرده است، آن یکی شور و شرر گم کرده است. این یکی گم کرده گر مال پدر، دیگری پندی پدر گم کرده است. آن زبانی همدلی گم کرده است، این زبانی مادری گم کرده است. از تمام این و آن گم کردگان، زیشت روتر نیست در روی جهان. زان که گم کرده زبانی مادری، حرف گوید با تو با چندین زبان. باکنه گرداوری گم کرده است، یا امیدی سروری گم کرده است. زهر بادا شیری مادر بر کسی، کو زبانی مادری گم کرده است. آن یکی قدری سخن گم کرده، دیگری باغ و چمن گم کرده. از زبانی مادری گم کرده، لیک میرسد روزی وطن گم کرده. لایق شیر علی.